السلام علیکم، ما عزیز اسماعیل، حق دو تحریک مرکزی ماہیگیر سیکرٹری۔ ما پیغام دیگ لوٹاں پسنی ہما جابر و ظالماناں کہ ہر روشانی ہمے سیاسی بندر باٹ زمین وغیرہ آنی کارانی۔ شاباشی مردہ مولانا یار کہ ایشیا غریب اور غریب چکے واسطہ آواز چست کتا۔ مئے کرا بھی چند سیاستدان ہستے آ وتا لیڈر گوشاں، بلے آ لیڈر نہ، آ لوٹراں۔ اچیا لوٹر، آیانی کار غریبانی جائیداد پلگ، ورگ، قبضہ کنگ۔ اور ما حیران ریاست کرا ما ہیرو بنتگا، مرچی وزیر اعلیٰ داں دورے آتکا، من وکیر آیانا وتی علاقے لیڈراں لیڈر نہ گوشاں، سیاسی دلال گوشاں۔ ای مرچی گوادر آتکگا صرف اور صرف دلالی واسطہ، مارا زمین چنڈے برسی، مارا وزارتے برسی، مارا ڈسٹرکٹ سیٹی برسی یا مارا چیزے برسی۔ ای مرچی اگا وزیر اعلیٰ کر و کشا گونا، ای سیاسی دلالاں۔ اگا حقیقی لیڈر بلوچار ہستیں گڑا مولانا ہدایت الرحمان ایں۔ آ مرچی میدان ءَ در اتکا، آ کجا نعرہانی بنیاد ءَ آئی ءَ را جیل کنگ بوتا؟ جرم ہچ نہیں۔ مولانا پیشہ ور مجرم نہ ایں، اے غریب عوام ءِ آواز ایں۔ لوٹتا چی ریاست ءَ قید کتا؟ آپ بدے، لین بدے، تعلیم بدے، صحت بدے، منی مات، منی گوار، منی کماش، منی بزرگارا عزت بدے۔ منی ٹیچر ءَ عزت بدے، منی مزن ءَ عزت بدے، منی کسان ءَ عزت بدے، منی گوار ءَ عزت بدے۔ خدائے ثواب منی چکا لاپتہ مکاں۔ یکے نعرہ جتا، ہمے نعرہ بنیاد ءَ مرچی برتا مردارا جیل کتا۔ یعنی ایشیا چہ زانگ بی ریاست کرا جواز نہیں، مسئلہ حل نہیں۔ اگاں ریاست سمجھی ما بلوچ مسئلہ حل نہ کناں، مجھے بلوچ نہ مرتا، بلوچ یک زندگی قومے، بلوچ تا زندگی تئی خلاف مزاحمت کاں، آواز چست کاں، تئی گوش اگا چاہیں کراں، اے بلوچ تئی گوش پردے دری مزاحمت کا ترا آواز دے۔ یار امر رہے، گل چاروکاں انچو کہ شما گندگا ئے، مئے ریلی ءِ درسیں ضرورت و چیز تیار ایں و مردم درست یک جاگہ بوگا ایں۔ نوں کم و ساعت رند انشاءاللہ حق دو تحریک بلوچستان ریلی ءِ آغاز بی چہ جاوید کمپلیکس ءَ چہ و درسیں مردمانی انتظار ایں تاکہ 5 ءَ چہ دیم مئے ریلی انشاءاللہ۔